السلام عليكم أعزائي التلاميذ، عزيزاتي التلميذات. كما وعدناكم قلنا لكم كل ويكاند غنقراو معكم واحد القصة. اذا ها هي قصة جديدة معكم، لي زافونتور دو جحا. حنا ديما مع جحا. لي زافونتور هما المغامرات ديال جحا. سو كو ديز لي زوتر، يعني ما يقوله الآخرون. سو كو ديز هي ما يقوله، لو فيرب دير الآخرون، لي زوتر هما الآخرون. إذا حنا غنبداو القصة، غنحلوها الصفحة الأولى. إذا فيها هي سو كو ديز لي زوتر إديسيون، الإديسيون ديالها، حيت مهم نشوفو الكاتب ونشوفو الطبعة ونشوفو هذا. عاد أي كتاب خصنا نردو ليه البال، الكاتب ديالو اللي كتبها. دونك غنقراو القصة. Joha décide d'aller au village voisin pour rendre visite à des membres de sa famille. قال لك جحا décide d'aller يعني قرر أن يذهب au village، الفيلاج ديالو، الفيلاج voisin، الفيلاج اللي حداهم، pour rendre visite باش يزور، rendre visite باش يزور أفراد à des membres de sa famille، أفراد عائلته، les membres de sa famille يعني أفراد عائلته. son jeune neveu، son jeune neveu، neveu ها هي شرحوها لكم هنايا لتحت، هي fils du frère ou de la sœur، يعني ولد الأخت ولا ولد الأخ، هو neveu. دونك قال لك son neveu، son jeune neveu doit l'accompagner، بيمشي معاه، accompagner بيمشي معاه. ce dernier dit à جحا، يعني ولد خوه ولا ولد ختو، هو اللي كنقصدو به ce dernier. dit à جحا يعني اش قال لجحا. tu veux mon oncle que j'aille sortir l'âne de l'écurie، قال ليه tu veux واش بغيتي، mon oncle عمي، que j'aille sortir نمشي نخرج البغل، لان دو ليكوري، ليكوري هي lieu destiné à loger les chevaux، يعني الحظيرة هي ليكوري. قال لي واش بغيت عمي نمشي نخرج لك البغل من الحظيرة. vas-y mon petit lui répond جحا، قال لي سير، vas-y، هذا سي لو فيرب aller، va. Mon petit lui répond جحا. Nous allons juste après prendre la route، قال لي راه غنمشيو نشدو الطريق. juste après prendre la route، نشدو الطريق. Le neveu de جحا sort donc l'âne de son écurie، إذا داك لو نوفو خرج l'âne من الحظيرة ديالو. après l'avoir préparé pour le déplacement، يعني وجدو كلشي، دار فيه كلشي داكشي اللي بغا يدار فيه. partons دي جحا، قال لك لننطلق، قال جحا لننطلق. toi mon petit tu vas monter sur le dos de l'âne، قال شحال داك الدري، قال ليه طلع tu vas monter، قال ليه غادي تطلع فوق الظهر، sur le dos de l'âne، فوق الظهر ديال هاد البغل. pour ne pas te fatiguer، باش ما تعيا، fatiguer يعني باش ما تعيا، ne pas هي باش ما تعيا، fatiguer. moi j'irai à pied، قال لي انا غنمشي على رجليا، à pied على رجليا. non mon oncle، قال ليه لا يا عمي، cela ne se fait pas، هادشي ما كافيش. c'est toi qui dois monter، قال ليه انت اللي خصك تطلع، c'est toi qui es âgé، قال ليه راه انت اللي كبير. اذا هنايا non دي جحا، قال ليه لا à toi de monter، قال ليه انت اللي خصك تطلع. tu te trompes si tu me crois trop vieux pour marcher، قال ليه راه tu te trompes، قال لي راه مشيتي غلط ملي كتحسبني بلي انا فيو، بلي انا كبير، زعما شرفت على المشيه، فيو بوغ مارشي.
l'enfant monte alors وطلع الدري l'enfant monte alors monte هي طلع alors هي إذن sur le dos de l'âne فوق الظهر ديال البغل جحا suit à pied جحا تبعو برجليه au cours de leur marche il admire les fleurs des champs au cours de leur marche يعني في طريقهم قالوا لك il admire عزيز عليهم يحبون الورود ديال الحقول دي الشون لي فلور هما الورود دي الشون الحقول جحا apprend à son neveu وجحا قال لك علم لذاك ولد خوه ولا ولد اختو دونك اش علم ليه لو نون دو شاك فلور دونك تيعلمو الاسم ديال كل ورده pendant quelque temps بعد pendant دونك خلال بعض الوقت quelque temps il avance ainsi joyeux et sans souci دونك تيتمشاو فرحانين وبلا بلا آلام بلا شكاوي بلا حتى شي حاجة خايبة cependant leur tranquillité ne va pas beaucoup durer قال لك ولكن هاد لا tranquillité ديالهم يعني هاد الفرح ديالهم ne va pas beaucoup durer ما غاديش يستمر بزاف beaucoup durer يعني ما غاديش يستمر بزاف il croise deux vieux paysans دونك دازو على جوج دو فيو جوج لي بيزون جوج فلاحين كبار فيو جارفين كي فيان دو لا ديريكسيون اوبوزي اللي جايين في واحد الطريق منعكس على الطريق ديالهم بحال الا هما دروك مشاو هما طريق مشاو النيشان والاخرين جايين قدامهم donc qui vient de la direction opposée l'un de ces derniers dit à haute voix donc واحد من هاد لي بيزون قال بواحد صوت مرتفع à haute voix en arrivant près de جحا ملي وصل حدا جحا en arrivant près de جحا et de son neveu donc ملي وصل حدا جحا وحدا هذا لو نوفو ديالو ولد خوه ولا ولد اختو قال لك كال اونت مون ديو قال ليه كال اونت زعما جاتو في شكل يركب الدري والراجل اللي كبير يتمشى على رجليه كال اونت زعما حشومه مون ديو يا الهي لونفون كي اونكور جون قال لك الدري اللي باقي صغير اي كابابل دو كوريغ مونت لان قال لك الدري اللي باقي صغير جون اي كابابل يعني قاد يجري كابابل دو كورير يعني قاد يجري طلع فوق البغل مونت لان pendant que le vieil homme marche péniblement à pied والرجل اللي كبير يعني جحا اللي شارفه مارشا كيتمشى بكل صعوبة péniblement durement péniblement هي durement à pied كيتمشى على رجليه quel manque de respect قال لك ما كاينش هنا ما كاينش الاحترام لو ريسبي هو الاحترام manque de respect يعني ما كاينش الاحترام جحا et son neveu ont tous les deux entendu la remarque جحا قال لك وهاد ولد اختو ولا ولد خوه سمعوا بجوجهم tous les deux يعني بجوجهم entendu يعني سمعوا هذيك الملاحظة لا remarque يعني داك الراجل اللي قال بلي هذاك حشومه كاع يركب الدري والراجل يتمشى على رجليه لو نوفو دي اجحا داك الدري الصغير قال لجحا tu vois ce que je te disais mon oncle قال ليه شفتي اشنو قلت لك عمي c'est à toi de monter et à moi de te suivre à pied قال ليه راه انت اللي خصك تطلع وانا نتمشى على رجليا نتبعك برجليا نشوفوا الصفحه الاخرى donc c'est ce qu'ils font
Donc c'est ce qu'ils font. صافي ونزل الدري وطلع جحا. Le neveu le neveu le neveu met pied à terre. Donc le neveu قال لك دار رجليه في الأرض à terre. جحا le remplace ومشى جحا بلاصتو. Donc sur le dos de l'âne. Donc مشى جحا بلاصتو يعني طلع فوق داك البغل. Pendant quelques minutes il marche sans problème. Donc خلال بعض الدقائق il marche sans problème. كيتمشاو بدون مشاكل sans problème بدون مشاكل. Cependant au détour d'un chemin يعني ولكن قال لك مع الذرة au détour d'un chemin مع الذرة ديال واحد الطريق il rencontre un autre groupe de passants. il rencontre يعني تلاقاو un autre groupe واحد المجموعة ديال دو باسون يعني دوك اللي دايزين شي ناس اخرين دايزين. لا دو سوسي دي ا سي كومبانيون. دونك واحد من هاد المجموعة قال لديك المجموعة ديالو المرافقين ديالو لي كومبانيون لي مرافقين ديالو اون بارلون فور وكيهضر بزاف بجهد pour se faire entendre يعني باش يتسمع. Regardez donc cet homme qui se laisse calmement porter par l'âne, sans se soucier du pauvre enfant qui le suit. قال لي شوفوا regardez donc cet homme قال لي شوفوا هذا الرجل qui se laisse calmement porter par l'âne. قال لي شوفوا هذا الرجل اللي خلى اللي زعما طلع فوق هذا البغل sans se soucier du pauvre enfant. قال لي كاع بلا ما يبقى فيه داك الدري du pauvre enfant pardon qui le suit اللي كيتبعو. il doit être bien égoïste. قال لك وقيله أناني égoïste هي أناني. ne voit-il pas que le gosse est faible et ne peut pas faire le chemin à pied. قال لك واش ما كيشوفش ne voit-il pas واش ما كيشوف que le gosse يعني الدري داك الدري صغير هو لو gosse est faible يعني ضعيف il ne peut pas faire le chemin à pied وما يمكنش يتمشى على رجليه ما يمكنش يتمشى في الطريق على رجليه. pauvre garçon يعني مسكين هذا الولد. جحا met à son tour à pied à terre il dit à son neveu. إذا جحا عاوتاني نزل عاوتاني للأرض دونك met à son tour pied à terre دونك نزل عاوتاني للأرض وقال عاوتاني الولد لسون نوفو. دونك نوفو ديما منبقاش نعاودوها هو ولد ختو ولا ولد خوه. دي à son neveu دونك dit à son neveu marchons tous les deux à pied. قال ليه نتمشاو بجوجنا على رجلينا. marchons tous les deux à pied نتمشاو بجوجنا على رجلينا. l'âne ne portera aucun de nous et nous n'entendons plus de critiques. دونك قال ليه l'âne ne portera aucun de nous. قال ليه l'âne ما غاديش باقي يهز حتى واحد فينا. et nous n'entendrons قال ليه وما غاديش نسمعو باقي حتى شي انتقادات. كريتيك هما الانتقادات حيت جوج الناس هادو حتى واحد فيهم ما ساكت. فاش طلع الدري هضر هذاك وفاش طلع جحا هضر عاوتاني دوك اللي تلاقاو معاهم. du moins je l'espère. قال ليها على الأقل على الأقل أتمنى ذلك. je l'espère أتمنى ذلك. l'âne sans doute heureux de se sentir léger. قال لك البغل بدون شك sans doute فرح heureux de se sentir léger يعني فرحان حيت حس براسو خفيفة. sentir léger حس براسو خفيف يعني ما طلع فوق منه حتى واحد. les suit librement وتيتبعهم. eux vont à pied يعني بجوجهم كيمشيو على رجليهم. ils croient de cette manière trouver la tranquillité.
دونك قال لك il croit يعني كيظنوا بهاد الطريقة هادي trouver la tranquillité يعني غيلقاو راحتهم trouver la tranquillité يعني حتى واحد ما باقي غيهضر عليهم. Il le croit mais se rendent vite compte qu'il se trompe. قال لك يظنون ذلك ولكن se rendent vite compte qu'il se trompe ولكن كيظنوا بلي خطاو. Deux personnages qui passent près d'eux se mettent à rire. جوج ناس دازو حداهم deux personnages qui passent près d'eux جوج ناس دازو حداهم se mettent à rire وكيضحكوا. En les regardant وكيشوفوا فيهم et l'un d'eux ne se gêne pas pour dire à haute voix à son compagnon donc et l'un d'eux يعني واحد من هادوك ne se gêne pas يعني ما حشمش باش يقول ليه donc pour dire à haute voix باش يقول بواحد الصوت مرتفع لصاحبو اللي غادي معاه son compagnon المرافق ديالو quelle bêtise donc يا له من خطأ. Il y a des gens qui manquent vraiment d'intelligence. قال لي كاينين ناس اللي خاصهم l'intelligence خاصهم الذكاء. Il y a des gens qui manquent vraiment d'intelligence. كاينين ناس خاصهم الذكاء يعني ما كيفكروش. Tu te rends compte قال لي واش عرفتي au lieu d'aller à Dodane بدل قال لي au lieu d'aller à Dodane قال لي بدل ما يركبوا في داك البغل cet homme et cet enfant قال لي بدل ما يركبوا في داك البغل هاد الدري وهاد الراجل دونك cet homme et cet enfant marchent tous les deux à pied كيتمشاو على رجليهم. À quoi leur sert donc cet animal لاش لا يقليهم à quoi leur sert donc cet animal donc لاش لا يقليهم كاع هاد الحيوان. Et pourquoi le nourrissent-ils et le regardent-ils donc لاش لا يقليهم وعلاش كاع كيوكلوه. Et pourquoi le nourrissent علاش كيوكلوه وعلاش كيشوفوا فيه. en entendant ces mots يعني بعد ما سمعوا عاوتاني هاد الكلمات هادو le neveu dit أجحا داك الدري قال لجحا mais pourquoi mon oncle ne dis-tu rien à ces gens-là قال لي علاش عمي ما قلتي والو لهاد الناس هادو. mais pourquoi mon oncle ne dis-tu rien à ces gens-là علاش عمي ما قلتي والو لهاد الناس هادو. دونك الصفحة الأخرى tu les laisses se moquer de nous sans leur répondre قال لي خليتيهم يستهزئوا منا بلا ما تجاوبهم. se moquer يعني كيضحكوا عليهم كيستهزئوا منهم بلا ما يجاوبهم sans leur répondre بلا ما يجاوبهم. écoute mon enfant répond جحا قال لي اسمعني جحا قال لذاك الدري اسمع cela nous avancerait à quoi قال لي علاش كاع بينفعنا هاد الشيء. cela nous avancerait à quoi قال لي علاش كاع بينفعنا هذاك الشيء الا ردينا عليهم. à nous disputer inutilement avec eux قال لي غنبقاو نضربوا معاهم. à nous disputer يعني غيتضربوا معاهم inutilement avec eux. et puis ils ont peut-être raison قال لي وزيدون راه عندهم الحق. ils ont peut-être raison قال لي وزيدون عندهم الحق. raison هي عندهم الحق. nous avons un âne عندنا البغل. montons tous les deux sur son dos قال لي نطلعوا بجوجنا فوق ظهره فوق الظهر ديال البغل. et n'en parlons plus وما نهضروش. ils remontent donc وطلعوا et avance ainsi وكيتمشاو avance ainsi durant un certain temps يعني كيتمشاو واحد un certain temps يعني بعض الأوقات. جحا se dit وجحا قال qu'enfin les gens qui les verront n'auront plus rien à dire قال جحا les gens qui les verront يعني الناس اللي غيشوفوهم n'auront plus rien à dire ما غيقولوا ليهم باقي والو. mais encore une fois il se trompe ولكن قال لك خطا عاوتاني. en effet lorsqu'il passe devant un groupe de personnes
فاش داز عاوتاني حدا واحد المجموعة ديال الناس كي سون او بور دان شون اللي كاينين حدا الحقول بجانب الحقول. Juha et son neveu entendent une de ces personnes déclarer. Donc Juha سمع جحا مع داك الدري سمع واحد من دوك الناس une de ces personnes déclarer en les regardant d'un œil sévère. donc سمع واحد من دوك الناس كيقول وكيشوف فيهم لي غوغاردون وكيشوف فيهم بواحد العين بحال الا قلتي العين ان روغار دور ان روغار سيفير واحد الشوفه قاصحه. دونك علاش نشوفوا اش قال كال مونك دومانيتي قال لك ما كايناش الانسانيه. لومانيتي هي الانسانيه لومانيتي هي الانسانيه. كاين مونك دومانيتي قال لك ما كايناش الانسانيه. est-ce que ces deux-là n'ont pas pitié de leur âne قال لك واش هاد الجوج هادو ما حنوش n'ont pas pitié يعني ما حنوش في هاد البغل هذا. le pauvre animal va être écrasé sous leur poids قال لك هذا الحيوان المسكين le pauvre animal va être écrasé قال لك غيت écrasé غيتبجر va être écrasé sous leur poids قال لك تحت هذا زعما الثقل ديالهم sous leur poids à tous les deux زعما بجوجهم مثقل على هذا البغل هذا. réellement il y a des gens qui n'ont pas de cœur قال لك بالطبع ولا في الحقيقة كاينين الناس il y a des gens qui n'ont pas de cœur اللي ما عندهمش الضمير القلب. n'ont pas de cœur يعني ما عندهمش الضمير. جحا ne sait plus que faire قال لك جحا ما عارف باقي اش غيدير. il se met à réfléchir puis dit à son neveu. donc il se met à réfléchir كيفكر puis dit à son neveu وقال لذاك الدري allons il reste un moyen qui nous évitera d'être traités d'inhumains. donc allons قال لي يلا باقي لينا il reste un moyen باقي لينا واحد الوسيله qui nous évitera اللي غادي تمنعنا باش ما نكونوش انسانيين d'être traités باش ما زعما ما يبقاوش يقولوا عليهم الناس ما عندهمش الانسانيه. d'être traités d'inhumains descendons tous les deux ونزلوا عاوتاني. je vais porter l'âne sur mon dos قال لي غنهز هاد الحمار هذا هاد البغل هذا فوق ظهري. cela lui permettra de se reposer قال لي هكا غيستريح. cela lui permettra de se reposer غيرتاح. se reposer يعني غيرتاح un peu غيرتاح شويه. et puis ça nous permettra de voir ce que diront les autres وقال لي وغنشوفوا وهادشي غنشوفوا داكشي اللي كيقولوا الناس الاخرين. ce que diront les autres. ce que diront les autres Juha l'apprendra bien vite. ce que diront les autres Juha l'apprendra bien vite. à peine ont-ils fait quelques pas يعني بعض اللحظات فاش داروا شي خطوات quelques pas خطوات qu'un groupe d'adultes et d'enfants les voit passer. واحد المجموعة ديال الناس les adultes يعني الناس الكبار والدراري les d'enfants les voit passer يعني شافوهم دايزين ياك شافوهم دايزين. les membres de ce groupe n'en croient pas leurs yeux en apercevant Juha qui porte l'âne. donc قال لك هاد الناس هادو لي membres de ce groupe هاد المجموعة هادي ما صدقوش n'en croient pas leurs yeux. donc هاد العبارة هادي n'en croient pas leurs yeux يعني ما صدقوش هكا اللي دار جحا اللي هز on apercevant فاش شافو جحا هز البغل. فاش شافو جحا هز البغل. دونك
il éclate de rire il se moque bruyamment de lui قال لك كيضحكوا il éclate de rire كيضحكوا وكيستهزوا منه. L'un d'eux s'exclame en se tordant de rire et en désignant الجحا. دونك واحد مات بالضحك وكيشير لعند جحا désignant جحا. Dites-moi qui est le plus qui est le plus Anne des deux. Dites-moi qu'il est le plus Anne des deux, l'homme ou l'animal. قال لي قولوا لي شكون هو فيهم البغل، واش الانسان، واش داك الانسان ولا داك الحيوان. كالفو قال لك يا له من احمق. un homme portant un âne on aura tout vu. قال ليه راجل كيهز البغل، قال لي صافي شفنا كلشي. tu vois dit جحا à son neveu. دونك قال لي جحا لداك الدري، قال لي شتي tu vois شفتي. après avoir déposé l'âne يعني فاش حط داك البغل tu vois que l'on ne peut échapper aux critiques des autres. قال لي شفتي ما يمكن ليناش tu vois que l'on ne peut échapper، قال لي ما يمكن ليناش نتهربوا échapper الانتقادات ديال الناس الاخرين les autres. quoi qu'on fasse يعني اللي درناها لابد ينتقدونا. nous avons essayé toutes les solutions. قال لي درنا جميع الحلول. nous avons essayé toutes les solutions sans résultat بدون نتيجة. chaque fois les autres ont trouvé à redire. chaque fois les autres ont trouvé à redire. قال لي ملي تيلقاو الناس ما يقولوا les autres ont trouvé à redire. je crois qu'il faut faire ce qui semble bon et juste. قال لي خصنا نديرو المهم داكشي اللي مخرجنا. je crois qu'il faut faire ce qui semble bon et juste، داكشي اللي مزيان واللي مخرجهم، يعني راح الناس اللي درتيها لا بدا يهضروا عليك. et ne pas trop se soucier du qu'en dira-t-on. وما نبقاوش نقولوا راه نتصنتوا لهادوك اللي كيهضروا علينا. donc la vraie voix à écouter c'est celle de notre conscience. donc la vraie voix à écouter يعني قال ليه الكلام اللي صحيح اللي خصنا نتصنتوا ليه c'est celle de notre conscience، يعني هذيك اللي مخرجاهم هما فاش مرتاحين. alors mon petit قال ليه يلا assez bavardé continuons notre chemin. قال لي راه هضرنا بزاف assez bavardé هضرنا بزاف continuons notre chemin. قال لي يلا نستمروا في الطريق ديالنا. nous ne sommes plus très loin du village. قال لي راه ما بقيناش بعاد على الفيلاج يعني قربوا. nous ne sommes plus très loin du village يعني ما بقيناش بعاد على لو فيلاج. يعني اش استفدنا من هاد القصه؟ جحا مشى في الطريق ديالو للفيلاج كيما دار لابد الناس يهضروا في الاخر اش قال جحا في النهايه ديال القصه؟ قال لك غيدير داكشي اللي مخرجو اللي مزيان واللي مخرجو وفاش مرتاح، حيت الناس ما يمكنش يرضيهم. دونك السلام عليكم ورحمه الله تعالى وبركاته.